بحلقة اليوم راح اخذكم معاي في جولة في اكبر سوبر ماركت كوري انا لقيته. الحين شوف شنو يبيعون وراح اكيد اشتري اغرب الاشياء اللي انا ممكن الاقيها اللي ابى اجربها، فمو حاط اي شيء في بالي، بس اني راح اخذكم معاي. okay، وصلت الحين السوبر ماركت، هو وراي هني، يعتبر اكبر سوبر ماركت موجود في لوس انجلوس، كوري. طبعا انا ما جيته من قبل، اعتقد قبل شهر قصيت شعري في كوريا تاون، هي منطقة اسمها كوريا تاون. okay، كل شيء فيها كوري يا جماعه، والله كل ما جيت هالمنطقة احس روحي مو في امريكا والله، لان اللافتات، الناس. فالمهم، في وقتها في الصالون اللي انا كنت فيه كان في سوبر ماركت تحت، دخلته وكان كل شيء في كوري، ومن ذاك السوبر ماركت الصغير انا كنت منصدم ليش اللي قاعد اشوفه، فقمت بحثت على اكبر سوبر ماركت ولقيت واحد اكبر منه اللي هو ذي. okay، اللي هو انا الحين فيه، اللي هو المهم ما اعرف شو وضع اغاني الروك، بس المهم okay، ما اعرف انا الحين وين صرت يا جماعه. المفروض هني كل شيء يكون من كوريا. انا حاليا جهة الخضروات. شوف شنو لقيت، هذه melon كوري، مبرعمات اعتقد اسمه، موجود بعد هني، بس مشكلة ابغى اقرا شنو ذي بس مو عارف، ودي اعرف شنو يعني. شوف المشكلة انا ابغى اشتري اشياء بس ابغى اعرف شنو مكتوب فيها، عرفتوا؟ عشان ما اشرب شيء مو عارفه. هاي تعرفون ذي المشاريب اللي تضغطونها فجأة يطلع غاز، مشروب غازي يعني. Are you doing vlog? Yeah. Hi. Hi. Welcome to Korean supermarket. Thank you. I'm Korean. okay، انا عندي الاشياء المعلبه حاليا، لقيت بيض معلب، ما راح اشتري يعني، بس انا قاعد اقول لكم لان اقدر اسلق بيض اذا كنت حاب، بس في كل الانواع اللي انا ما اعرفها اصلا. وكان قاعد اخذ اشياء بس بقول لكم بعدين شنو خذيت، شنو تسوقت، بس الحين قاعد ارويكم وانا قاعد امشي يعني شنو قاعد يصير. كل شيء تقريبا انا مو عارفه، بس طبعا لان ما اقدر انا اكل اي شيء فلازم شيء على الاقل يعني اكون عارف باين شنو هو، عرفتوا؟ يا جماعة حصلت شو اسمه موتشيكو، تذكرون؟ okay، الحلقة اللي احط لكم اياها تحت يوم سويت موتشي، اكبر موتشي، هاي النوع اللي انا كنت ابيه وما حصلته عندنا، بس اكو موجود هني، فبهاي نقدر نسوي اللي هو الموتشي، بس في بديل اللي انا لقيته وقتها في البحرين بس كلهم انواع من التوفو. ولا مرة جربته، بشكل راح اجربه. okay، خليني اقول لكم اخر مرة خذيت كيمتشي بس عور بطني بصراحة اللي خذيته، ما اعرف اي نوع، فما اعرف هو منه مني ما ادري، بس للحين عندي في البيت ما كملته. طبعا اكيد حائط النودلز، كل الالوان والانواع والاشكال. ما اعرف ايش قاعد احس ان المكان اللي كنت فيه انا قبل كان فيه اشياء اكثر، فشكلي راح اروحه بعد ذي، راح اخذ من هني اشياء بس راح اروح حق ثاني، لان ذكر كان في سناكات اكثر، هنا ما في وايد snacks so far، وانا احس بس اقدر اجرب ال snacks لانه يبين شنو الشيء اللي داخلي، عرفته؟ او اقدر استوعب. fresh من البحر. تصير واحد ثاني بعد ثاني. في مطاعم بعد جاهزة هني، في احواض سمك حق اللي يبي سمك fresh، هني السماك ورا. والله احس روحي انا في عالم ثاني الحين، ما اعرف ليه. في سوشي بس ليش مو مبرد؟ okay، طلعت من اول سوبر ماركت خذيت اشياء، okay بس ابى اروح سوبر ماركت ثاني لان اعتقد ذاك كان فيه snacks اكثر واشياء، يعني انا كان خاطري اجرب اخر مرة بس كنت بخليها حق حلقة، بس هني انا جيت عشان جوجل قال ان هذه اكبر واحد، بس اعتقد كان كبر بعض بصراحة، فالمهم راح اروح حق الثاني. okay، وصلت الماركت الثاني، طبعا جريب مو بعيد من اللي كنت فيه قبل، فنفس الشيء بس احس ذي ارتب، ما اعرف ليه احس اريح. راح ناخذ بعد جولة هني ثانية، راح اخذ اشياء وبعدين راح ارجع البيت. okay، مو كل شيء كوري لان هاي من تايلاند. شيبس بالعسل، العسل والزبده، هاي شيبس ثاني. okay، شوفوا من الصورة اقدر اعرف عشان شي كتب بسناكات، فهاي من الصورة واضح انه بطاطا حلوة مع عسل. طبعا لازم كيت كات يكون غريب، هاي بالبرتقال، هيرشيز بالوافل، نفس الفكرة، حيط من النودلز، اي نوع، اي لون، اي شكل، اي طعم، اي flavor، اي ما ادري شنو، اي ما أدري. نفس الفكرة. في بعد هني مكان حق اسماك مو مطبوخة وذي. okay، عندهم هني اشياء مفرزنة، عندهم الهوت دوغ الكوري، واكيد عندهم تكبوكي اللي بعد يكون جاهز للطبخ. طبعا عندهم انواع واشكال الموتشي اللي سويناه بالبين. انا جاي عشان ذي المنطقة كلها ستاكات، شوفوا اكثر واكبر من هذاك المكان، ففي wafers واشياء. okay، حتى هني من ضمن الاشياء، شوف شنو لقيت. تذكرون سويت البرجر قبل فتره، اللي هو نفس لعبه بس تسوون منه ice cream، بس اتذكر كليته ما كان يتاكل، فما راح اشتري لانه لا. في donut. okay، هني موجودين كلهم. هاي اللي انا سويته اعتقد، بس ما كان نفس، او لا، هاي نفسه كانه، صح؟ اي نفسه. okay، هاي شيء اسمه Korean cracker biscuit، شيء ما اعرف، كانه بسكوت، ما اعرف شنو ذي. مع الاوريو، شوفه ضعيف. الرز بالفانيلا بعد شكله مو حلو. okay، لحظه، اعتقد اذا انا مو غلطان، اعتقد، ما اعرف اذا هو، مو متاكد نفس ال brand، بس هاي الشيء جربناه انا ونوراء في حلقة قبل يوم جربنا اشياء كوريه، كان لذيذ اتذكر، لان كان في فول سوداني وشيبس وحركات، كان لذيذ. شفت شيء هني حلو بس ما اقدر اجربه، كاستنه بالكيك او شيء، شكله لذيذ، بس قريت من ورا في الكحول، اللي يبي كلينكس هيلو كيتي. تن ترن تن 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 تن. واحس داش حفله، مو داش سوبر ماركت. okay، اخر مرة بعد لما جيت خذيت من هني صلصه الكورية الحاره، احطها في الطبخ، اي شيء، باستا حطيتها، رز حطيته، اي شيء صلصه فيها الصلصه الكوريه. okay، عند الاشياء المثلجه لقيت ice cream بالكستنه. مش كانوا يبيعون حبه، يبيعون كم ثمان حبات داخل ذي، واذا مو عجبني. okay، في حليب رضاعات مع رضاعه داخل، مشكلة قزاز ومو حق اطفال، يعني مو إنه حق اطفال. okay، ورجعت يا جماعه. طبعا قبل اعتقد يوم رحت السوبر ماركت بس ما جربت الاشياء، تعبان بنام، بس ما قدرت انطر. اكثر شيء انا متحمس له راح اجربه اول واحد، شيبس بطاطا حلوة مع عسل. كيف عرفت انه مع عسل؟ من الصوره. okay، ماسك عسل. اعرف ان اكثرية اشياء بكوريا حاليه. حماس، يذكرني بشيبس جربته من زمان في لبنان. هاي الشيء لذيذ، هو already بطاطا حلوة حاليه، بس قاعد اذوق طعم العسل بعد او طعم السكر، ما اعرف شنو الشيء، بس اعتقد عسل. الحلو انه هو حالي. ما صرت وايد احب الشيبسات، يعني تشيتوز ودوريتوز وذلين، احس كني قاعد اكل قرمشه مع بهارات، بهاراتهم وايد قوية تكون ساعات. هذا شيء 10 من 10. الشيء اللي بعده، هاي خيته الصراحة لانه وحشني. هو عندنا اياه، هاي اللي يكون احمر واسود، عرفته؟ بس هني عندهم الفانيلا. هاي الحبة بس ما فيها صوره. خلينا نجرب مرة خلال فترة كل ما جربت شيء قديم اقول كيف كنت اكله؟ ما يتاكل الحين، بس هاي اللي الحين يتاكل. okay، هاي ما في شيء كثير غريب، بس انه هو فانيلا، طعم الفانيلا، نص طعم بس فانيلا من داخل. فرحات طي 7 من 10. okay، ال snack اللي بعده كان في قسم الثلاجة. okay، شكله عجبني انا اول شيء، شكله من برا حسيت اوه شنو ذي الشيء. طلع هاي منتج من الصين. طبعا ما في شيء ينفهم الا لما شفت هني بالصغير مكتوب frozen sugar coated hawthorn، واللي انا صار فيني شنو ذي الشيء، ما عرفته، فبحثت في جوجل. فاكهة دائريه كانها تفاح. هو الفكرة انه هو كان مثلج، بس انا ما اعرف اذا يتاكل مثلج ولا مو مثلج. شكله يشبه الفراوله الحين قاعد اشوفه، بس هو متاكد مو فراوله. هاي شكله مغطى بكيس، اعتقد راح اشيله، بس لحظة بتاكد. okay، اكيد انه مو فراوله. راح احط لكم صوره الفاكهة هني. قاعد يقولون انهم من انواع ال berries والمفروض تكون tangy، فاعتقد راح نجرب شنو هو ال tangy. اي فيها كيس. okay، المشكلة ان الكيس ما قاعد يقوم قطعه واحده، فراح يبهدلني، بس ما توقعت. الحين الكيس ايش قاعد ينقص؟ ما فهمت. شفتوا؟ راح يبتدي يبهدلني. okay، راح ارجع لكم دقيقه. okay، ما اعرف ليش البلاستيك قاعد احاول اشيله يا جماعه، البلاستيك قاعد ينقص، يعني قاعد ينشال قطعه قطعه، فالحين مو قادر اكله لانه في بلاستيك لاصق فيه بالضبط. صدقوني في شيء غلط في الموضوع، بس كفاكهه فراولة ألذ، فراح اعطي الشيء 3 من 10. خلينا نجرب ذي لان احس راح يغير طعم للابد. هاي الشيء يا جماعة شيبس بال choco churros. okay، هاي product of Korea، شكله يحمس. okay، 3 2 1. حالي لذيذ شوي، قاعد يذكرني ب wafer ال chocolate، وايد جريب الطعم منه. حنا طعمه غير، يعني هو مو شيبس، هو اكيد هو شكل، يعني شكل كان بقسم الشيبسات، بس هو ما له خص بالشيبس. وايد لذيذ. okay، راح اعطيه 9 من 10 لانه اتمنى لو كان في قرفه شوي اكثر، ما في طعم قرفه ابدا. okay، ال snack اللي بعده هو شيبس بنكهه التاكبوكي، هاي الصحن الكوري، فلما شفت ان عندهم شيبس من الطعم قلت لازم اجربه. okay، شكلين قاعد يذكرني بالتاكيز بالضبط. طعمه بالضبط يشبه التكبوكي بالضبط. البهارات صايدينهم نفسهم، كانه حالي، عرفت؟ بس spicy، هو spicy طاغي، بس كانه حالي شوي. لسبب ما مو عاجبني كاتشبس، يعني احس قاعد اكل تكبوكي بارد ناشف. راح اعطي 5 من 10. okay، لحظه، نسيت اني بعد عندي فواكه يا جماعه، شريتهم، والله نسيتهم، حطيتهم في الثلاجة ونسيت. رحت اشوف ال footage، ذكرت اني شريت فواكه كوريه. okay، شريت melon كوري وبعد شريت كمثرى كوريه، وقلت انه يمكن طعمها يكون غير. okay، انا ما اعرف ليش قاعد اصور بهالزاويه، بس انه خلينا نبتدي بالكمثرى. راح اقصها بالنص. تشبه الكمثرى من اي بلد ثاني، بس صايرة حالية اكثر اعتقد. فقلت خلينا نجرب الشمام. okay، خل اروح انظفها وارجع لكم. okay، نظفتها، راح اجربها كلها كانها مانجو، مع صايرة يابسه، بس ما اعرف اذا هي المفروض تكون يابسة ولا لا. احس الشمام حقنا ألذ. اعتقد ما فيها شيء غير الا ان هي للحين ما استوت، ما كبرت يعني. بس انه ما اعرف اذا ملاحظين قاعد تمطر. هو ما قاعد تمطر، بس في ندى قاعد ينزل. Okay.